ششمی کتاب۔ بچار، گوشدار ءُ زندگ مان۔ کتاب مقدس ءِ ہواریں وانگی۔ دنیا ءِ ساچشت ءُ بنی آدم ءِ بابت ءَ ہاوند ءِ کتاکاری۔ ششمی کتاب۔ عیسیٰ مسیح، استاد ءُ شافی۔ برات ءُ گہاراں، بیائے مزن نامیں رہشون ءَ گوں تران کنیں کہ آئی ءِ نام عیسیٰ مسیح اِنت۔ اولی عکس۔ عیسیٰ مسیح مردماں سرپدی دنت۔ مارا ہاوند ءَ جوڑ کرتگ، ہما حقیگیں ہدا ایں۔ مردم چہ وتی بدیں پہلاں ہاوند ءَ گوں جدا بوتگاں۔ ہاوند ءَ را درست دوست باں۔ ہاوند ءَ عیسیٰ مسیح دیم دات۔ عیسیٰ مسیح ہاوند ءِ بابت ءَ ہرچی ءَ زانت، پرچا کہ آ ہاوند ءِ زہگ ایں۔ عیسیٰ مسیح دنیا ءَ پمشکا دیم دیگ بوتگ، دانکہ آ مردماں بگوشی کہ ہاوند ءَ چون زانت کناں۔ چہ عیسیٰ مسیح ءِ سرپد بیگ ءَ شما راست ءُ زندگیں ہاوند ءِ بابت ءَ سرپد بوت کنے۔ عکس دومی۔ دو لوگ۔ عیسیٰ مسیح ءَ یک کسہ یے جت کہ دو مردم اتاں۔ یکے ءَ وتی لوگ گوں تلارانی تہا شر کرت، آئی ءِ لوگ سک مہکم ات۔ وہدے توپان کہ اتک، آئی ءِ لوگ ءَ را ہچی نہ بوت۔ دومی مردم ءَ وتی لوگ ریگزاری ءَ شر کرت۔ وہدے توپان کہ اتک، آئی لوگ کپت ءُ سرجم ءَ برباد بوت۔ پمشکا مارا ہوں وتی زندگی گوں تلاراں شر کنگی انت ءُ آئی مہکمیں تلار عیسیٰ مسیح انت۔ وہدے ہاوند ءِ بابت ءَ سرپدی ءَ ما عیسیٰ مسیح ءِ گپاں گراں، گڑا زندمان ءِ ہر وڑیں سکی ءُ سوریاں مارا ہچی نہ بی۔ شیطان ہوں مارا ہچی کرت نہ کن۔ عکس سیمی۔ تئی رژن تالان بہ بی۔ تہاری ءَ چراگ کجا ایر کنگ بی؟ ہوشمندیں مردم چراگ ءَ برزا ایر کنت، دانکہ لوگ ءِ ہمک مردم ءِ گورا رژنائی بہ بی۔ جٹ ءُ دابائیں مردم وتی چراگ ءَ ٹب ءِ چیرا کنت کہ چوداں ہما رژنائی کسی گورا سر نہ بی۔ عیسیٰ مسیح دنیا ءِ نور ات۔ عیسیٰ مسیح ہاوند ءِ سر بوگ ءِ راہ ات۔ وہدے ما عیسیٰ مسیح ءِ گپاں زوراں، دومی مردم ءِ چماں مئے تہا عیسیٰ مسیح ءِ نور پدر بی۔ عیسیٰ مسیح ءَ گوشت، تئی رژنائی مردمانی دیما رژنا بہ بی کہ آ تئی نیک کارانی گندگا تئی پت کہ آزمان ءِ واہند ایں، ہمائی ءِ باروا بکن۔ مارا ہاوند ءِ رژنائی دئیگ نہ بی، بلکیں اے دگہ مردمانا عیسیٰ مسیح ءِ بابت ءَ سرپدی ءِ موہ دئیگی ایں۔ اے وڑا ما دومی مردماں ہم ہاوند ءَ سر بوگ ءِ راہ ءَ دست کپت کناں۔ عکس چارمی۔ رومی سپاہی ءِ یہودی ءِ جنگ۔ یک رومی سپاہی ءَ یک یہودی ءَ را شہماتے جت۔ سپاہی ءَ یہودی ءِ گد ہوں پچ گپتاں۔ نوں یہودی ءَ چی بکتیں؟ عیسیٰ مسیح ءَ مردم گوشتاں کہ ناشرا گوں مڑ ءُ جنگ مہ کنیت۔ کسے کہ ترا اے گلا شہماتے جنت، آئی ءَ را دومی گلا پیش دار۔ کسے ءَ تئی پشکا با، آئی ءَ را درائیں گداں کش ءُ بدے۔ ہر کس کہ مارا تاوان دنت، مارا آوانی بیر گرگی نہ ایں، پرچا کہ ہاوند ءَ گوشتگ کہ بیر گروک ایوکا من آں، سزا دیوک ایوکا من آں۔ ہاوند بدیں کار کنوکاں آوانی زند ءَ یا مرگ ءَ رند الم سزا دنت، بلے آئی ءَ مارا گوشتگ کہ ما بدی ءِ جاہ ءَ شری بکناں۔ اکس پنچمی۔ چہ ہاوند ءَ دعا۔ دو مردم چہ ہاوند ءَ دعا کنگ ءَ اتاں۔ یکے چریشاں بازار ءِ دمک ءَ دراجیں دعایے بار بار گوشگ ءَ ات، پرچا کہ آئی ءَ لوٹ ات کہ مردم آئی ءَ بگنداں ءُ آئی ءِ توسیپ ءَ بکناں، بلے ہاوند چوشیں دعاہاں بہ گوش نہ داریت۔ عیسی مسیح ءِ گوشگ انت کہ وہدے تو دعایے لوٹ ئے، گڑا وتی لوگ ءَ برو، دریگ ءَ بند ءُ چہ وتی پت ءَ دعا بلوٹ کہ چیر اندر ایں۔ اے رنگ ءَ تئی پت کہ چیر اندر ایں، ترا پسو داں۔ ہاوند زانت کہ مارا چے پکار ایں۔ ہاوند ءَ بار بار گوشتگ، آئی ءَ را پکار نہ ایں۔ مارا وتی دعا ءَ ہاوند ءِ عبادت کنگی ایں، پہ دگہ مردماں دعا کنگی ایں۔ مارا لوٹیت کہ ما چہ ہاوند ءَ وتی ردیانی پہلی ءَ بلوٹاں، چہ آئی ءَ منت ءَ بکناں کہ مارا شیطان ءُ بدیں کاراں بہ پہریزیت۔ اکس ششمی۔ دژمن بدی ءِ توم کشی۔ یا نیکیں مردمے ءَ وتی ڈگار ءَ شریں توم کشت، بلے ناشراں آئی ءِ ڈگار ءَ بدیں توم شانک دات۔ آ ناشرکار مرد ءِ دژمن اتنت۔ آ مرد ءَ ہرابیں تومانی کشار در نہ کرتاں، پرچا کہ چریشی شریں توم در میاہاں۔ اے مرد ءَ ایشی رون ءِ ودار کرت۔ آئی ءَ شریں کشار جتا کرتاں ءُ ہرابیں بن داتاں۔ برات ءُ گہاراں، ہاوند ءَ مردمانی میان ءَ ناشریں مردمانی توم شانک داتگ انت، پرچا کہ یک وہدے عیسی مسیح کہ دنیا ءَ کئیت ءُ آ ناشراں چہ ہاوند ءِ گپ زوریں مردماں جتا کن۔ عیسی مسیح وتی مردماں گوں وت بارت، دانکہ آئی دائم ءَ ہمراہ بہ بنت۔ ناشر گوں شیطان ءَ جہندم ءِ آس ءَ دور دیگ بنت۔ اکس ہفتمی۔ عیسی مسیح ءُ زہگ۔ یک روچے لہتیں مردماں وتی زہگ عیسی مسیح ءِ گورا آورتاں۔ ایشاں لوٹت کہ عیسی مسیح اے زہگاں بے شمار پت ءُ پریشاں ہاوند ءِ گورا نیک دعا بلوٹیت۔ عیسی مسیح ءِ نودربراں اے مرد تیلانک دات ءُ زہگ اشانی پشتا کتاں۔ عیسی مسیح ءَ را اے کار دوست نہ بو۔ عیسی مسیح ءَ اشان ءَ گوشت کہ اے زہگاں بل ات کہ منی کرا کایاں، پرچا کہ آزمان ءِ بادشاہی انچیناں گون ایں۔ عیسی مسیح ءَ وتی نودربر گوشتاں کہ اگاں توبہ نہ کرت ءُ چو ہمے زہگانی پیما نہ بوت ئے، گڑا شما آزمان ءَ بہ اتک نہ کن ئے۔ بزاں ہرکس کہ وتارا چو ہمے زہگاں کسان کنت، ہمائی ءَ آزمان ءِ بادشاہی رسی۔ برات ءُ گہاراں، ہما کہ سنٹاں مزن درا کناں، وتارا چہ دومی ءَ شرتر لیکاں، آ عیسی مسیح ءِ مردم نہ آں۔ اکس ہشتمی۔ شوانگ ءُ میش۔ عیسی مسیح ءَ یک کسہے گوشت کہ یک مردے ءِ گورا 100 میش ہست ات۔ چہ میشاں یک میشے چران ءُ وران دور در کیت ءُ گار بی۔ اے شوانگ وتی 99 میشاں یلہ دنت ءُ ہما یکیں میش ءِ شوہاز ءَ در کپی۔ آئی ءَ را ہما میش گڈی ءَ دست کپی۔ وتی اسپیتیں میش چہ گیش ہمے گار بوتگیں میش ءِ دست کپگ ءَ آ سک گل بی۔ ہمے رنگ ءَ ہاوند بلوٹی کہ چرائی یک مردمے ہوں مہ سدیت، پرچا کہ مردم زوت شیطان ءِ راہ ءَ در کپاں۔ عیسی مسیح یک جوانیں شپانکے۔ ہما مردم کہ ہاوند ءِ راہ ءَ در روت، آ آئی ءَ شوہازیت۔ اکس نہمی۔ پہل نکنوکیں کاردار۔ یک کارداریا چہ وتی بادشاہا بلاہیں وامے زرتگ ات، بلے واتری کرت نکو۔ بادشاہا حکم دات کہ آئی درائیں چیزاں بہا کنیت و واماں بیاریت۔ کاردارا پہ پہلی منت و زاری کرت۔ گڑا بادشاہ سک بزگ بوت و آئی ءِ وامی پہل کرتاں۔ وہدے آ ڈنا در کپت، آئیا بادشاہ ءِ دگہ کاردارے ءِ دپ کپت کہ ایشی ءِ وامدار ات۔ گڑا اے کاردار ءَ را آ بزگ گٹا گپت و زندانا بند کرت۔ اے دگہ مردماں اتک و بادشاہ ءَ را درائیں ہال داتاں۔ بادشاہ ءَ ہما کاردار ءَ را گوشت کہ ترا شرم نہ کن، انچو کہ من ترا پہل کرت، تو ہم وتی ہمراہ پہل کرتیں، ترا چی بوتگا؟ پمشکا بادشاہ ءَ اے کاردار پہ دائمی زندان ءَ بندیگ کرت۔ برات و گہاراں، مئے ہاوند کہ مئے ردیاں پہل کنت، مارا ہم وتی مردم پہل کنگی آں۔ اکس دہمی۔ مزدور و آئی ءِ مز۔ یک مردمے ءِ گورا مزدور وتی مز ءِ گرگا اتکاں۔ چمیشاں یک مزدورے روچ ءِ گڈسراں کارا اتکگ ات۔ آئی کمے کار کرتگ ات۔ ایشانی کار گروک رحمدلے ات۔ آئی ایشی ءَ را یک دینارے دات کہ سرجمیں روچ ءِ مزدوری ات۔ دگہ مزدورے ءَ نیم روچ ءَ کار کرتگ ات و دگہ یکے ءَ سرجمیں روچ ءَ کار کرتگ ات۔ آ کار گروک ءِ گورا شتاں و آئی ءَ گیش زر لوٹ ات۔ آئی ءَ گوشت کہ من گوں تو بے ریائی نہ کرتگ، تو روچ ءِ مز من ترا داتگ، بلے آ و منی سرا ایں کہ من چہ وتی مال ءَ ہرکس ءَ ہرچی دئیں بدئیں، یا کہ من نیکی کرتگ پمشکا ترا بد اتکگ۔ ہمے وڑا عیسی مسیح ہاوند ءِ منوگراں یک حساب ءَ زندمانی دنت۔ اے نیکاری ءِ مز نہ ایں، بلکیں ہاوند ءِ منوگری ءِ سوگات انت۔ اکس 11می۔ پنچ جنین چک۔ عیسی مسیح ءَ یک کسہے آورت کہ 10 سور نہ کرتگیں جنین چکانی بابت ءَ ات۔ اشاں وتی آسدار زرت و سالونک ءِ ودارا نشتاں۔ نیم شپا سالونک کیت۔ چریشاں پنچ جنین زہگ پہ سالونک ءِ وش اتکا تیار اتاں۔ اشاں وتی آسدار روک کرتاں و سالونک ءِ شادہی ءَ شتاں۔ بلے پنچ جنین زہگ نادان اتاں۔ اشاں آسدارا تیل مان نیست ات۔ اے تیل ءِ زورگا شتاں، بلے دروازگ بند کنگ بوتگا۔ واتریا اشاں کوکار کرت کہ پہ ہدا اے دروازگا پچ کنیت، بلے سالونکا گوشت کہ راستی ایشیں، من شمارا پجا نیاراں۔ برات و گہاراں، انو عیسی مسیح ءِ دچاریا تیار بوگی انت۔ ہرکس کہ تیار نہ بی، آ آزمانا اتک نہ کن۔ دلگوش، عیسی مسیح ءَ مردماناں ہاوند ءِ بابت ءَ سرپدی دات و اے پدر کرت کہ ہاوند ءِ درائیں واکداری منا گون انت۔ اکس 12می۔ واجہکار و کاردار۔ عیسی مسیح نوں آیگی ایں۔ ما عیسی مسیح ءِ دومی آیگ ءِ روچا چون تیار بباں؟ یک مردے چہ درملکا وتی ڈیہ ءَ واتر اتک۔ وہدے آ درملکا ات، آئی کارداراں آئی مال و مڈی چارتاں۔ آئی دو کارداراں چہ آئی ءِ مالاں کاروبار کرت و گیش مالدار بوتاں، بلے سیمی کاردارا واجہکار ءِ مال ماں زمینا کل کرتاں و چریشاں نپ نہ زرت۔ واجہکار چریشی نالان بوت کہ اے سکیں جانبڈیں کاردارے۔ آئی ءَ ایشی ءَ را چہ وتی لوگ ءَ در کرت۔ عیسیٰ مسیح لوٹیت کہ ما آئی ءِ واتری ءَ ساری کار بکناں، گوں دومی ءَ مہر بکناں، دومی ءِ کمک ءَ بکناں ءُ ہاوند ءِ بابت ءَ سرپدی سر بکناں۔ گڑا عیسیٰ مسیح گوشی کہ بیائے وتی واجہکار ءِ وشیاں ہوار ببئے۔ عکس 13می۔ عیسیٰ مسیح ءِ بپتسمہ۔ بازیں سالے ءَ رند اسرائیل ءَ یک مردمے ہست ات کہ آ یوحنا بپتسمہ دیوک ءِ نام ءَ زانگ بوت۔ آئی ءَ مردمان ءَ گوشت کہ چہ وتی گناہاں توبہ بکنیت ءُ ایوکا ہاوند ءِ عبادت ءَ بکنیت۔ ہر کسا کہ یوحنا ءِ گپ باور بوتاں، یوحنا اشان ءَ بپتسمہ دات۔ بپتسمہ اے ہبر ءِ چیدگ ات کہ اے مردماں لوٹت کہ آوانی گناہ پہل کنگ بباں ءُ اشانی زندگی پلگار ببی۔ ہر ہما کاردار کہ چریشی ہاوند نالان ببی، آ گناہیں۔ یوحنا ءَ اے ہم گوشت کہ منا رند دگہ مردمے کئیت کہ اچ من زورمندیں ءُ آ شمارا چہ روح القدس ءَ بپتسمہ دنت۔ عیسیٰ مسیح ہم یوحنا ءِ گورا کئیت۔ عیسیٰ مسیح ءَ ہچبر گناہ نہ کرتگ ات، بلے بپتسمہ ئے گپت۔ انچو کہ آ چہ آپا در کئیت، دگہ اجکہی چیزے بی کہ ہاوند ءِ ارواہی کپوتر عیسیٰ مسیح ءِ سرا کئیت ءُ نندی۔ پدا چہ آزمان ءَ ہال بی کہ اے منی زہگیں ءُ من اچ ایشی ءَ وشاں۔ ایشی ءَ رند عیسیٰ مسیح ءَ سک باز کرامات پیش داشتگ کہ مردماں دیست کہ عیسیٰ مسیح ءِ گورا ہاوند ءِ زور ءُ طاقت ہست انت۔ عکس 14می۔ عیسیٰ مسیح ءِ کمکار۔ عیسیٰ مسیح ءَ انچیں مردمانی پکاریں کہ آئی کمکار بباں۔ عیسیٰ مسیح اشاں ہاوند ءِ بابت ءَ زانت دئیگ لوٹی، دانکہ آ ایدگہ مردماں سرپد دات بکناں۔ یک روچے وہدے عیسیٰ مسیح گورم ءِ لمب ءَ روگا ات، آئی ءَ چار ماہیگیر دیست۔ عیسیٰ مسیح ءَ اشان ءَ گوشت کہ منی رندا بیائے، من شمارا مردم گیری ءِ سوج دیاں۔ ہمے دمان ءَ اے ماہیگیراں وتی دام یلہ داتاں ءُ عیسیٰ مسیح ءِ رندا گون کپتاں۔ عیسیٰ مسیح اشان ءَ ابید دگہ ہپت مردم گچین کرت۔ اے 12یں مردم آئی ءِ نزیکیں رندگیر ءُ نودربر بوتاں۔ عیسیٰ مسیح ءِ نودربراں ہما کشپ ءُ کرامات گوں وتی چماں دیستاں کہ عیسیٰ مسیح ءَ کرتگ اتاں۔ اشاں زانت کہ عیسیٰ مسیح ہاوند ءِ نیما دیم داتگیں آئی ءِ زہگیں۔ اگاں ما عیسیٰ مسیح ءِ گپاں بزوراں، آئی ءِ رندگیری ءَ بکناں، گڑا ما زانت کناں کہ عیسیٰ مسیح ہاوند ءِ نیما دیم دیگ بوتگ۔ عیسیٰ مسیح مارا ہاوند ءِ بابت ءَ سرپدی داں، دانکہ ما اے دگہ مردماں ہاوند ءِ بابت ءَ سرپدی دات بکناں۔ عکس 15می۔ عیسیٰ مسیح ءُ گرجان۔ یک روچے یک گرجتیں مردے عیسیٰ مسیح ءِ گورا کئیت۔ آئی وتی کونڈ دور داتاں ءُ عیسیٰ مسیح ءَ را منت کرت کہ اگاں تو بلوٹ ئے، منا شر کرت کن ئے۔ اے دگہ مردماں ہچ ایشی ءِ نادراہی ءَ کس ایشی ءِ کرا نہ شت۔ عیسیٰ مسیح ءَ ایشی ءِ سرا بزگ بی۔ آئی ہمے گرجت ءَ را دست جت ءُ گوشت کہ من لوٹاں کہ تو شر بہ بئے۔ ءُ ہمے دمان ءَ آئی ءِ جان چہ گر ءَ شر بوت ءُ آ دراہ بو۔ آ مردم انچو گل بو کہ ہر کس ءَ را وتی جان دراہی ءِ بابت ءَ سرپدی یے دات۔ برات و گہاراں، اے گناہ اوں گر ءِ وڑا ایں۔ ہمے گناہ مارا چہ ہاوند ءَ جتا کنت۔ اگاں ما عیسی مسیح ءِ گورا بیاہاں، آ مئے درائیں گناہاں پلگار کنت۔ عکس 16می۔ عیسی مسیح و ناجوڑ۔ عیسی مسیح یک لوگے ءِ مردماں ہاوند ءِ بابت ءَ سرپدی دیگا ات کہ چار مردم ءَ را یک ناجوڑے پہ بڈ عیسی مسیح ءِ گورا آورت، بلے ہمے رش کش و مچی ءَ آ عیسی مسیح ءِ کرا سر نہ بوتاں۔ گڑا ایشاں چہ لوگ ءِ برز پچ کرت و وتی ناجوڑ جہلا دیم دات۔ عیسی مسیح ءَ کہ اے دیست، آئی ءَ گوشت کہ منی زہگ، برو، تئی گناہ پہل بوتاں۔ بلے لہتیں یہودیاں اے ہبر دوست نہ بو۔ ایشاں گوشت کہ گناہاں ایوکا ہاوند پہل کرت کن۔ ایشاں باور نہ بوگا ات کہ عیسی مسیح ہاوند ءِ نیمگا چہ اتکگ۔ عیسی مسیح ءَ اے مرد گوشت کہ پادا و وتی تہتا بزور و برو۔ آ مرد نوں جوڑ بوتگا و عیسی مسیح ءَ پدر کرتگا کہ آ چہ ہاوند ءِ نیمگا دیم دیگ بوتہ و آ مئے گناہانی پہلی ءَ ہم دات کت کن، انچو کہ آ مئے نادراہیاں شر کنگ ءِ ہاوندی زور و آٹیگ داریت۔ عکس 17می۔ عیسی مسیح یک مردے ءِ ہشکیں دستے شر کنت۔ اے شنبہ ءِ روچ ات۔ یہودی شریعت ءِ پداں اے روچ ءَ ہچ کس کار و روزگار ءَ نہ روت۔ یک مردے ات کہ آئی دست ءَ ہشکو ءَ گپتگ ات۔ اے دیما یہودی ہمے گپ ءَ چارگ ءَ اتاں کہ عیسی مسیح باریں ایشی ءَ شر کنت کہ نہ کنت۔ عیسی مسیح مردمانی ہیالداری ءَ ات، بلے یہودی گوں شریعت ءَ بندوک اتاں۔ یہودیانی دل ءَ ات کہ عیسی مسیح ایشانی ستک ءَ بپروشی و آ ایشی ءَ بکشی۔ عیسی مسیح ءَ چہ سرداراں جست گپت کہ مرچیگیں روچ ءَ نیکی کنگ شر ایں کہ بدی؟ مرچی مردمانی کمک کنگ ءَ شر بی کہ تاوان دئیگ ءَ ایں؟ یہودی بے توار بوتاں۔ عیسی مسیح ءَ چہ ہمے مرد ءَ جست کہ وتی دست ءَ پیش دار۔ آئی ءَ وتی دست چہارت، درستاں دیست کہ آئی ءِ دست نوں شر بوتگ ءَ۔ برات و گہاراں، مارا ہاوند ءِ عبادت کنگی ایں، بلے اے دگہ مردمانی ہیال ہوں دارگی ایں، اگاں ناں مئے پہ ہاوند ءَ عبادت کنگ بے کار ایں۔ عکس 18می۔ توپان اوشتات۔ عیسی مسیح گوں وتی نودربراں یک کورے ءَ آ دست کنگ ءَ ات کہ ایشان ءَ یک توپانے ءَ گپت۔ آپ داں یدار ءَ سر بوگ ءَ ات و نوں ایشانی یدار بکگی ات۔ عیسی مسیح یدار ءِ پشت ءَ واب ات۔ آئی ءِ نودربراں آئی ءَ را پاد کرت، استاد، پادا، ترا مئے سدھ نیست۔ عیسی مسیح یدار ءِ پشت ءَ واب ات۔ آئی نودربراں آئی ءَ را پاد کرت، استاد، پادا، ترا مئے سدھ نیست کہ ما مرگی آں۔ عیسی مسیح پاد اتک و ہمے توپانی چولان ءَ ہبر دات کہ نوں بوشت ات و ہمے دمان ءَ توپان ءَ داشت۔ عیسی مسیح وتی نودربر گوشتاں کہ شما پرچا ترسے؟ شمارا زاناں انگت ءَ منی سرا باور نہ کن؟ نودربر حیران بوتاں کہ اے کئے انت کہ گوات و آپ ہوں ایشی ءِ گپاں زوراں۔ برات ءُ گوہاراں، عیسیٰ مسیح ءَ را ہر چیز ءِ سرا دسترسی ہست۔ بیائے ما ہمے گپ ءَ باور کناں ءُ ہچی ءَ نہ ترساں۔ عکس 19می۔ عیسیٰ مسیح ءُ نادراہیں جنین۔ ہمے مچی ءَ یک زالے اتک۔ آ 12 سال ات کہ ناجوڑ ات۔ آئی زانت کہ عیسیٰ مسیح آئی ءَ را شر کرت کاں، بلے گوں عیسیٰ مسیح ءَ گپ کنگ ءَ آئی ءَ را ترست۔ آ زال ءَ گوں وت گوشت کہ من بس آئی ءِ گداں دست بجناں، من شر باں۔ آئی ءَ عیسیٰ مسیح ءِ گد دست جتاں ءُ ہما دمان ءَ شر بوت۔ عیسیٰ مسیح ءَ سما بوت کہ اچ آئی جان ءَ چیزے کم بوت۔ آ اوشتات ءُ گوشت کہ کیا منی پچ کار داشتاں؟ عیسیٰ مسیح ءِ کش ءَ بازیں مردم اتاں، بلے آ زال ءَ زانت کہ عیسیٰ مسیح ہمائی ءَ گوشگ ءَ انت۔ آ چہ ترس ءَ عیسیٰ مسیح ءِ دیم ءَ کپت۔ گڑا عیسیٰ مسیح ءَ گوشت کہ چہ تئی ستک ءَ تو شر بوتگ ئے، نوں برو۔ اے دنیا ءَ بازیں مردم ہست کہ عیسیٰ مسیح درستاں زاناں ءُ درستانی پگر ءَ کاں۔ عیسیٰ مسیح تئی ہوں ہیالداری ءَ کاں۔ اگاں تو آئی ءِ راہ ءَ بیائے ءُ ہمائی سرا باور بکن ئے۔ عکس 20می۔ عیسیٰ مسیح ءُ مردگیں زاگ۔ یائر یک مزنیں مردمے ات۔ آئی ءِ جنک سک نادراہ بوت۔ آئی ءَ عیسیٰ مسیح ءَ را گوشت کہ آ بئیت ءُ آئی ءَ را شر بکن، بلے عیسیٰ مسیح ءِ سر بوگ ءَ ساری آ جنک مرتگ ات۔ عیسیٰ مسیح ءَ یائر ءَ را گوشت کہ مہ ترس، بس باور ءُ وتی ستک ءَ بدار۔ یائر ءِ مردم زار ءُ پریات کنگ ءَ اتاں، بلے عیسیٰ مسیح ءَ اشان ءَ چوداں در کرت۔ عیسیٰ مسیح یائر ءُ آئی ءِ لوگی تہنا ہما بان ءَ شتاں کہ مردگیں جنک ہمودا ایر ات۔ عیسیٰ مسیح ءَ ہما جنک ءِ دست گپت ءُ گوشت کہ پادا، من ترا گوشاں۔ ہمے دمان ءَ آ جنک پاد اتک ءُ شر بوت۔ ایشاں آ زہگ ورگ دات۔ مرگ شیطان ءِ مستریں سلاہ انت، بلے عیسیٰ مسیح ءَ را چہ مرگ ءَ ہوں دسترسی ہست انت۔ ہرکس کہ آئی ءِ منوگر انت، آئی رندگیر انت، آئی ءَ چہ مرگ ءَ ترسگی نہ انت، پرچا کہ عیسیٰ مسیح چہ شیطان، گناہ ءُ مرگ ءَ چہ ہم زورمندتر انت۔ عکس 21می۔ عیسیٰ مسیح ءُ درقومی زال۔ یک رندے یک درقومی زالے عیسیٰ مسیح ءِ گورا اتک۔ آئی کسانیں زہگ ءِ تہا بدروحے اتکگ ات۔ آئی چہ عیسیٰ مسیح ءَ منت کرت کہ آ اے بدروح ءَ در بکن۔ عیسیٰ مسیح اسرائیلی یک یہودی ات ءُ اشانی کمک ءَ اتکگ ات۔ شمئے دل ءَ آئی ءَ را وتی قوم ءَ ابید درقومی مردمانی کمک کنگی انت؟ اے وڑ کنگ ءَ وتی زہگانی ورگاں بزاں کچکے ءِ دئیگ ءِ برابر انت۔ آ زال ءَ گوشت کہ کچک ہوں جہل ءَ کپتگیں نان ءَ وارت۔ عیسیٰ مسیح ءَ گوشت کہ برو، تئی ہمے گپ ءِ دوستی ءَ تئی جنک ءِ جان ءَ چہ بدروح در کپتگ۔ آ زال وتی لوگ ءَ شت، چاری آئی ءِ جنک تہت ءِ سرا وپتگ ءُ بدروح چرائی در کپتگ۔ عیسیٰ مسیح ءَ گوں ہر کس ءَ مہر انت۔ آ بس لوٹی کہ ما آئی سرا باور بکناں۔ ما توری ہر کس بباں، ہر کجا چہ بیاہاں، آ درستانی کمکا کنت۔ عکس 22۔ عیسی مسیح ءَ مکوک و کر شر کرتاں۔ چیزی مردماں یک مردے عیسی مسیح ءِ گورا آورت۔ آ پیداکی کرے ات و شر گپے ہوں کرت نہ کو۔ عیسی مسیح وتی لنکک آئی ءِ گوشاں مان کرتاں، پدا آئی ءَ را عیسی مسیح تک جت و آئی ءِ زبان دست جت۔ عیسی مسیح ءَ آزمان ءِ نیمگ ءَ چارت و پدا ہمے مرد ءَ را گوشت کہ پچ بوں۔ ہمے دمان ءَ آ مرد ءَ شر گپ جت و ہر چیز اشکرت۔ درستیں مردم حیران بوتاں۔ عیسی مسیح ءَ ہرچی کہ کرتگ، شر کرتگ۔ آئی ءَ کر و گنگ شر کرتگاں۔ عیسی مسیح مئے گوشاں پرچ کرت کاں، دانکہ ما اشکرت بکناں و ما عیسی مسیح ءِ توسیپ ءَ کرت بکناں و جوانی ءَ ما عیسی مسیح ءِ بابت ءَ اے دگہ مردماں سرپدی دات بکناں۔ عکس 23۔ عیسی مسیح و کوریں مرد۔ یک روچے عیسی مسیح یک کورے چہ میتگ ءَ ڈن ءَ برت۔ آئی ہمے مرد ءَ تک جت و چمان ءَ سمارت و گوشت کہ تو دیست کن ئے؟ ہمے مرد کم کم ءَ گندگ ءَ ات۔ آئی ءَ گوشت کہ من مردماں گنداں، بلے انچو سما بی گوشے درچکے روگ ءَ بہ بی۔ عیسی مسیح ءَ دوبر آئی ءِ چم سمارتاں۔ نوں آئی ءَ عیسی مسیح و اے دگہ مردم جوانی ءَ دیستاں۔ برات و گہاراں، شیطان مئے ارواہ ءَ کور کاں، دانکہ ما عیسی مسیح ءَ دیست مکناں و آئی ءِ راستی ءَ زانت مکناں۔ مارا گوں عیسی مسیح ءَ زانت کنگی ایں کہ آ مئے ارواہی چماں پچ بکاں، دانکہ ما آئی ءِ راستی ءَ دیست بکناں۔ عکس 24۔ عیسی مسیح ءِ بدروح ءَ در کنگ۔ یک مردے ءَ را وتی زہگ عیسی مسیح ءِ گورا آورت۔ ہمے بچک ءِ تہا بدروحے ہست ات کہ آئی ءِ جان ءَ چہ اندر ءَ پروشگ ءَ ات۔ وہدے ہمے بدروح ءَ عیسی مسیح دیست، گڑا آئی ءَ اے زہگ سک پروش کرت و دور دات۔ آئی ءِ دپ گج و لیتار بو۔ آئی پتا کوکار کرت کہ اگاں تو چیزے کرت کن ئے، بکن، مئے سرا رحم کن۔ عیسی مسیح ءَ پسو دات، ہر کسا کہ باور کن، پرائی ہرچی بوت کن۔ عیسی مسیح ءَ ہمے بدروح ءَ ترندی ءَ گوشت کہ درا چریشی جان ءَ۔ ہمے بدروح چہ اے بچک ءَ در شت و دوبر آئی ءِ جان ءَ بہ نیاتک۔ عیسی مسیح ءَ را اے دنیا و آ دنیا ءِ درائیں بدروح و پریانی دسترسی ہست ات۔ اے ویلا رند یہودی سرداراں عیسی مسیح ءَ را کشت و پدا دنیا ءِ مستریں اجکہی واقعہ بو کہ عیسی مسیح پدا زندگ بو۔ عیسی مسیح ءَ مرگ و شیطان ہر دو دائمی پروش داتاں، پرچا کہ عیسی مسیح راستی ءِ ہاوند ءِ یکیں و تہنائیں زہگ ایں۔ بیائے وتی چکاسا گریں۔ کتاب ششمی۔ عیسی مسیح استاد و شافی۔ اولی جست، مارا چے کنگی ایں؟ دومی جست، واجہ کارا وتی ڈگار ءِ زہریں توم پرچا در نہ کرتاں؟ سہمی جست۔ انچیں جنین چکاں گوں سالونک ءَ وشی درشانی ءِ تہا پرچا شت نہ کو؟ چارمی جست۔ ہاوند ءِ روح عیسی مسیح ءِ تہا چون اتکگ؟ پنچمی جست۔ عیسی مسیح ءَ مردگیں جنک ءِ زندگ کنگ ءَ مارا چے ہیل رسی؟ ششمی جست۔ عیسی مسیح ءَ را ہاوند ءَ کجام چیزانی دسترسی داتگ ات؟ آمین۔